یک مثال ہے بلوچ زالبولی واسطہ کہ آ ادب بہ بی، سماج بی، معاشرہ بہ بی، او عہدہ و منصب بہ بی، وترا مثال داتگ و پیش داشتی۔ تو یہ ایک مزنیں ڈیولپمنٹ ہے۔ شرف داراں، گوں ما دگہ ہم شخصیتے ساڑی انت، گوں ما واجہ دوستین جمالدینی۔ واجہ وش اتک مراگشا۔ باز مہربانی۔ دوستین جمالدینی یہ مختلف محکمہ ایز اے سیکرٹری وتی ہزمت کتگاں اور پدا انچیں آئی فیملی تعلق ہے کہ آئی والد صاحب بھی، آئی برات بھی کہ بلوچ سماج توکا، بلوچ معاشرہ توکا ہر وڑیں انفورٹ و کار کنگا ہاں، تو آئی مختلف عہدہ سرا فائنانس سیکرٹری بوتا، اور فشریز بوتا، مختلف عہدہ وتی ذمہ واری پورا کتگاں، اور ڈی جی بوتا، تو اے گوادر پورٹ ءَ، تو اے بابت ءَ ما گیشیں واجہاں جست ءُ پرس کنیں۔ بندات ءَ طاہرہ ما تئی نیمگ ءَ رویں۔ تو یک مثالے، تو وتی یک تجربہ تاکہ مئے زالبول سماجی ترقی واسطہ، خاص کر وومن ایمپاورمنٹ ءِ حوالہ تئی کرد ستا کرزاں، تو وتی زند، وتی آہاگ، دیم آہاگ ءِ بابت ءَ مئے شرپداراں سرپدی بدے جی۔ زاہد صاحب، ما کہ دیما آتوں، جی۔ منی پشتا منی ماس پس ءِ محنت سک باز ہے۔ ایشانی سپورٹ مارا باز است۔ جی۔ ما یک چیز است کہ من تعلیم ءِ باز شوق ات، ہاں۔ ما اسٹوڈنٹ لائف ءَ شا باز ایکٹیو بوتگوں اور یک سال منی ضائع نہ بوتا، ہاں۔ الحمدللہ۔ بلے باز گشتا انچو بوتا کہ من ڈبل کلاس ہم کرتا۔ ہاں۔ الحمدللہ، اسکول لائف ءَ بگر تا کالج ءَ سر بوتگوں۔ تعلیم ءَ دیما ہر چیز ءَ، ایشو بعد یونیورسٹی، جی۔ اور یونیورسٹی بعد لا کالج، مطلب ایجوکیشن من کمپلیٹ کو۔ جی۔ اور یک جاگہ اڑان نے آتا۔ جی۔ لا ءِ بعد منی چے بوتا، نیوز پیپر ءَ آتگا، جی۔ سول جج ایگزام ءِ واسطہ، جی۔ پبلک سروس کمیشن ءِ یک ایڈورٹائزمنٹ آتا۔ تو اودا فارم جمع کو، تو الحمدللہ، الحمدللہ، 48 کینڈیڈیٹس آ، جی۔ من یک کلیئر کو۔ ہاں۔ بس ایشی بعد سول جج زندگی سٹارٹ بو، پڑھائی ختم بو، پریکٹیکل لائف آتگوں۔ تو اے لائف باز ٹف آتا۔ جی۔ اتفاق ایش آتا کہ منی فیملی آ لا ریلیٹڈ کس نہ بوتا، مطلب وکیل گوشاں یا منی فادر لا نیمگا ہچ نہیں آتا۔ ما ایدا باز محنت کو، جی۔ شدید محنت کو۔ منا یک اے گوشتا کہ آپ سینئر سے مدد لے لیا کریں۔ جی۔ تو ما کس نیمگا نہ چارت، ما وت وانتا، وت وتی حسابا ججمنٹ وت لکھتگوں، آشی الحمدللہ، الحمدللہ۔ اے ہم منا اعزاز ہے کہ منی تقریباً 95% ججمنٹ تا سیشن جج اپ ہیلڈ بوتا تا سپریم کورٹ۔ اچھا، گریٹ۔ تو it is an honour for me، باز مزنیں اعزاز ہیں۔ ایدا ما چیزے گوشاں کہ ما نہ صرف تعلیم، ما دومی ایکٹیویٹیز ءَ بہر زرتا۔ جی۔ یونیورسٹی ءَ بوتو بزم ادب جوڑ کو، ہمودا پدا ایشی تا تمام کالجز کہ کوئٹہ ءَ تا، جی۔ چاہے پولی ٹیکنک ات، چاہے بی ایم سی ات، ہر چی ہوار کو کہ ہما اسٹوڈنٹ کہ رائٹنگ نیمگا ایشان روزانہ شاعری ہیں، چاہے بلوچی ہیں، چاہے پشتو ہیں، براہوی ہیں، اردو ہیں، پنجابی ہیں، کل انوار کا اپنی اپنی زبان کے لے کر آ جاؤ۔ جی۔ اے ہمیں موٹو آتا۔ تو بس ہر کا آتا، اے ہم یک باز بہترین چیز آتا۔ تو اے چیز منی ہستیں۔ باز۔ باقی پروموشن سٹیپ بائی سٹیپ منا بوتا۔ باز۔ سیشن جج ما ٹوٹل بلوچستان منی خیال واحد فیمیل ہوں کہ ما انچے انچے جاگے شتگ ہوں کہ اودا برگ آپ ہم نہ ملی۔ ہاں۔ خاران مثال دیاں، ہاں۔ واشوک مثال بھی دیاں شمارا۔ اے انچو جاگہ ہیں۔ پدا اے دا پشتون ایریا، ژوب ڈویژن، لورلائی ڈویژن، جی۔ قلعہ سیف اللہ، جی۔ منا اعزاز ہے کہ اولی سیشن جج ما اسٹیشن اوپن کو، جی۔ واشوک من اسٹیشن اوپن کو، جی۔ سبی ہما سئے گشتہ شتگوں، الحمدللہ۔ جی۔ جعفر آباد، نصیر آباد، من چے چے بگوشی، ہاں۔ پشین دو گشتہ شتگوں۔ جی۔ مطلب ایشے کہ ما دراہ بلوچستان ءَ ہاں۔ خدمت کرتا اور نیک نامی کٹتا۔ باز جوان۔ الحمدللہ۔ باز جوان۔ جی شرپ داراں، یک اعزاز شرپ، نیک نامی ہم رستا و کار ہم کتا۔ تو طاہرہ بلوچ ءِ ہزمت پہ زالبول ءِ واسطہ دراہگ، دیماہگ و پدر بوگ تو یک مثالے۔ تو بایدیں نوں بازیں جنکے آئی رندگیری ءَ کنگا ہاں و دیماہگا ہاں، تو بایدیں سماجی ترقی ہمے وڑا بوت کن کہ زالبولانی کنٹریبیوشن ءَ تو پراموش کت نہ کنے۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ دوستان صاحب، انچو کہ لت مثالے میڈم، و سماجی ترقی تو ہر نیمگا گندے، جنینانی بھی با، ایجوکیشن حوالہ بھی، بلوچ سیکرٹری لیول حوالہ ما گپ جا کہ مختلف محکمانی سیکرٹری، چیف سیکرٹری لیول مردم سر بوتگاں، ایجوکیشن ہر شعبہ زندگی توکا تو بچار یک مزنیں ڈیولپمنٹ ہے۔ تو یہ ڈیولپمنٹ بلوچ سماج حوالہ چے وڑ گندے، یہ بابت گپ۔ یکے تو ایش کہ ما وہ ترسگ اتاں، شما شما سوچ کنید کہ منی یک انفرادی کسیں کردارے چے بوتا۔ جی۔ میڈم طاہرہ ماشاءاللہ کسیں آئی ڈسٹنکشن میں سوسائٹی ہے، تو یہ انہن زالبولانے۔ اور لیکن یہ اللہ مہربانی تو میں بلوچ سماج ہے تا ما لبرلزم تا بگوشے یا میں بلوچ سماج ہے تا کسیں اوپننس بگوشے۔ میں بلوچ سماج اگر وتی اما چپ و چاگرداں سیل کنن، وتی ہمسایہ کلچر نسبت اما زیادہ کسیں فارورڈ لکنگ است۔ غربت میں کرا باز ہیں، پسماندگی بھی باز زیادہ ہیں، میں کرا انتشار باز زیادہ ہیں، میں کسیں ٹیرین ٹف ہم است ہیں۔ جی۔ سختیں گرمی و سختیں سردی و میں کسیں ریگستان و میں دا کوہ دمگ اور کسیں میں ہما کہ رورل کسیں لائف انت، بس ٹف و مشکل زندگی ہے۔ لیکن آئی باوجود میں سماج ءِ تہ کسیں یک جانے ہم است۔ جی۔ اور ماشاءاللہ کسیں نون اگر میں وتی یہ سول سروس ءِ تہ ہم سیل کرنا تو زالبول باز آتک۔ باز آتک۔ میں ورنائیں بچک ینگ آ باز آئے گا ایجوکیشن۔ اور ہر قسم کسیں ٹفیں چیلنجز میں تو انہاں کسیں فیس کرنا۔ جی۔ میں سینئر موسٹ کے یہ ٹائم کہ سیکرٹری لیول ہے، ایسے زالبول سائرہ عطا کسیں نا یک، مطلب ریئل ایک شاید کرے ماڈل ہے، ایگزامپل ہے۔ جی۔ اور ہمیں طریقہ ینگ کے آتے ہیں، چونکہ انجینئر عائشہ زہری ہیں، ڈپٹی کمشنر ہیں، ٹھیک ہے نا، باقی مستاں۔ اور چاہے کسیں تا انجینئرنگ سائیڈ اب آئیں، چاہے ڈاکٹری سائیڈ اب آئیں، ٹیچنگ سائیڈ اب آئیں، تئی کسیں تا نرسنگ ہے، تنون کسیں تا مکران ہے، تب روے پیش ایک زمانے کے بلوچستان تا نرس نہ کاتا۔ ای وجہ ایش ات کہ دا تعلیمی مواقع نہ آتا۔ ہما وقت کہ ٹریننگ ادارہ شروع بوتا، اسکول شروع بوتا، مڈ وائفری شروع بوتا، تئی کسیں نرسنگ شروع بوتا، ماشاءاللہ کسیں تو برا نون تربت کسیں ٹیچنگ ہاسپٹل ہے، برا درا وتی کسیں علاقے مردم نرسانے گندے۔ اور من سرو کرتا ایز سیکرٹری ہیلتھ ہم کرتا، چیئرمین سی ایم I T ہم کرتا، وقت گشتگ چکر جتا، دل وش بھی۔ اور ٹھیک ہے، تو سماج ہمیشہ دیما رو۔ اور ما ہم کسیں دیما شتگ، چو مزنیں گپے نہ، لیکن میں رفتار سست ہے۔ رفتار سست ہے۔ رفتار سست انت، آئی کسیں رفتار سست بہ گئے، مزن اڑو جنجال استاں، آئی مزنیں وجوہات استاں۔ ٹھیک ہے نا، کہ چی وجہ کسیں بہ گئے۔ اور منی جندے خیال ہمیش ہیں کہ میں جندے سماج اندر جی۔ یا کہ پلنگ فیکٹر کہ ترقی دار آ کم آ، لیکن میں سماج ڈنے تا کسن چیز فیکٹر نہ چنسن کہ آ مارا دیما رو گنے۔ دیما رو گنے۔ میں بر سماج تا نزوری است، میں تا نزوری است۔ میں نہ گوشاں کہ بالکل ما فلا لیس ہیں کسن لازم بھی۔ یک کمیونٹی ہیں، یک نیشن ہیں، یک سماج ہیں۔ میں دم فلا باز ہیں۔ لیکن میں کسن دیم رہی ہے، میں ترقی ہے کسن کہ میں گوشن نا کہ آؤٹ آف کانٹیکسٹ کسے فورسز موجود ہیں، آ مارا کسے زیادہ۔ واجہ تی گپ دپا شاد با، ڈاکٹر شاہ مری گما انکال ہیں۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ السلام علیکم۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، وش اتکے مراگشا۔ بسترا خوش بات ہے۔ دے خیر وشے۔ ڈاکٹر صاحب، ما طاہرہ بلوچ نشتہ، پیسریگیں سیشن جج بوتا، بکیں تو آئیے شری سزانے، واجہ دوستین جمالدینی گوما نشتہ۔ ما بلوچ سماج، شمارا سلام کنگا ہیں۔ وعلیکم السلام۔ ما بلوچ سماج ءِ ترقی ءِ بازیں گپ مجلسے بوگا ہیں کہ باز دیمروی بوگا ہیں، بلے لہتیں حوالہ میں ہڑاند ہم دیما استاں کہ آ ترقی ءَ دارگا ہاں یا رفتار ءَ سست کنگا ہاں۔ تو بلوچ سماج ءِ ترقی ءَ چہ وڑ گندے تو میں شرفدار اشکنوکاں سرپدی بدے وجہ۔ جی، من خبر نہیں سنگتاں اولا چے گوشتہ، لیکن ما ہمیں سمجھا کہ ترقی ہمیں دو طریقہ ہیں نا، یا درشکے کہ تا، جی، جی۔ درشکے کہ مور رسی ہیں، اگر آہی تا ہچی دی خدمتا مخنے، آ قدرتی دا چی ڈولا دے، جی۔ سالے یا انچے، نیم انچے، آ مزن بی رو مکن۔ جی۔ تو ہمیں رنگا یہ سماج اگر ہما درشک کا حسابا آٹومیٹیکلی نیچرل قانون مطابق اگر نیم انچے یا انچے ترقی کنگ صحیح تو صحیح نہ تے وہاں اولی ہندا جکسی ہیں کہ ما 50 سالہ پیشا جکسی ہیں۔ سوائے اشیا کہ ہما گندگیں شے ترقی ہے کہ گندگیں رخیں ہما ظاہر ہے اسپیڈ ہے کو کہ آ کہ جوائیں رخیں ہاں لیٹ کے۔ جی۔ تو ہمیں گاڑی و ہمیں ہیروئن و ہمیں عیاشی والا قصہ و ہمیں آمریت و فاشزم تو وتی ہندا آتکی ہیں، لیکن ترقی لحاظ ہمیں اندازہ ہو سکیں کہ سماج میں ہم اولی ہندا اوشتاتی ہیں۔ انسانی کوششانی صورت ءَ دیما بالکل نہ شوتا۔ جی۔ ایشی باوجود ءَ کہ مخلوق ءَ تحریک چلائینتگاں، ایشی باوجود ءَ کہ استمان گل بیتا، ایشی باوجود ءَ کہ کلی کیمپ بیتگاں، ایشی باوجود ءَ کہ لٹخانہ و سنگت اکیڈمی بیتگاں و دومی تحریک بیتگاں۔ جی۔ سماج ہما سی اولی ہندا جا چیز۔ اور تا اگر اے پول کنگا باڑا ہے کہ ایشی اگا داشتی ہیں کئے، ایشی رکاوٹ کئے، تو ایشی رکاوٹاں منی نظر ءَ دو رکاوٹ انت۔ جی۔ یک کہ ہما مئے ملک حسابا ہما یونٹی ذہنیت آ مار داشتی، ہما مائنڈ سیٹ مار داشتی کہ جی۔ بس ما یک، مئے وردی یک، مئے سیٹی یک، مئے لباس یک، مئے جزگ و بولی یک، اور بس دومی شے چیزے ہما ہچ کس ءَ موقع نہ دوں کہ وتی زبان ءَ، وتی ثقافت ءَ، وتی صوبہ ءَ، وتی سیاسی حق ءَ وت استعمال کن یا جی۔ وتی اختیار ءَ وت استعمال کن۔ تو ہما سیٹ کہ ون یونٹی مائنڈ سیٹ ما گوشانی، اے نمبر یک ءِ رکاوٹ بیسی۔ اور دومی رکاوٹ مئے جند ءِ اندرا ہما فیوڈل سسٹم گوشئی تئی مرضی ہیں یا جی۔ ڈائریکٹ سرداری نظام گوشئی تئی مرضی ہیں، ایشی ءَ مار داشتا۔ جی۔ اور دوئینانی سرداری نظام و یعنی فیوڈل نظام ہے اور ون یونٹی مرکزی حکومت ہے، ایشانی عجب ہے، یا یہ دوستی ہے، ہمیں رنگ بلوچی گوشو موران در راہ نیست ہے۔ جی۔ ایک کر آپس یا ملے سی آیا، یک دومی مفاد گنداں، یک دومی کٹ سنبھالاں، اور یک دومی ہر نسکان گزندہ پجینگا نیرنت، دوئیناں اوار بیسو، جی۔ مئے عوام و مئے قوم داشت ہم غارانی سماج اندر۔ تو ہاں۔ دومی لفظاں ما گوشاں تو بلوچ عوام ءِ دژمن یکے ہمے سرداری نظام ہے اور دومی ہمے ون یونٹی مائنڈ سیٹ۔ بے اندازہ ہے۔ باز جوان۔ واجہ ڈاکٹر صاحب، کنگی انچی کس کر ہر فرد یا ہما کہ شما وت ہم اے حوالہ کار کنگا ہے، او طاہرہ بی بی یا دوستین صاحب بی بی، اے دگہ بازیں مردمان کہ بلوچ سماج توکا وتی انپٹ دیگ لوٹاں، آ چی بنیادی کار بکناں، تئی خیال چی ببا؟ جی، کار یکے اور ہما کار یک مردمے چکیں، یک مردم مطلب ہمشی یک گروپے چکیں۔ جی۔ کار یکے، آہی نام شعور ودینگ و گڑا آہی نتیجہ آرگنائز کنگ مخلوق ہے۔ جی۔ شعور ودینگ و آرگنائز کنگ، شعور ودینگ و آرگنائز کنگ، اے دوئیں شے کہ اوار باں گڑا عوام در کبھی وتی اسٹرگل وس کن۔ ہاں۔ لیکن من گوشاں کہ ہو ہمیں ٹوکیں، بالکل ٹوک ہمیشیں کہ شعور ودینگ اور مخلوق ءَ منظم کنگ اور آہی نتیجہ تحریک وس شروع بی۔ جی۔ اے سئے ٹوک ہاں کہ ضروری ہیں، پر ایشی کنت یک گروپ ہے۔ جی۔ آ گروپ نام ہے دانشور۔ ہاں۔ ہمیں کار دانشور ہے گا، سار بچے نہیں دے مرضی نہیں، گڑ کن دے مرضی نہیں، اے نی منا آ بھانا آسان مرضی نہیں، لیکن اصل ہمیشہ کہ کار اصل ہمیں دانشور ہے کہ کنگی ہمیشہ ہمیں دانشور ترا پجیا نشتی ہاں، تئی، جی۔ تئی وس ہم ہمیں را موجود ہے، تئی ٹی وی ہر چی پروڈیوسر وغیرہ ہستاں، ما ایرا موجود ہاں، فلانی اورا موجود ہے، فلانی اورا موجود ہے۔ جی۔ دانشور شاہ ڈیوٹی ہیں، ہماہی سوا تی شعور داس کس نہ خاں۔ دانشور سوا عوام شعور داس کس نہ خاں۔ نی کہ تا شعور داس ہمیں ڈیوٹی کہ سنبھالتے، دومی کار ہمیشیں کہ عوام منظم بیگ لوٹی، آرگنائز کنگ لوٹی، اور عجب ہیں کہ دومی آرگنائز کنوک نیست نی۔ توے دانشور گروپ ٹاہینے، سیاسی پارٹی ٹاہینے، ہر تا نامے دے، ہماہی زورا گوں تا عوام ءَ آرگنائز کنے، ہر ہر صوبہ یا ہر ضلع یا ہر ہر تحصیل یا اے کار دے سرا کنگی۔ یعنی اے دوئیں کار کہ تو کسگاں آرگنائز کسے، شعور کسے، گڑا کہ عوام ءَ کم ادا کہ پٹ دیسگاں، گڑا ایشی حقاں کس داشت نہ کن، گڑا گل سیمی نمبر ءَ ہما وس کئے۔ تو لہذا من یہ ڈولیا گوشگا آیاں کہ عوام مثلاً شفانکاں، مثلاً بزگراں، مثلاً کوئلہ کانانی اندرا کارا کنگاں، جی۔ مثلاً ماہی گیراں، اکر دیر دیرا نشتیاں، راہ کو زمینداراں، اکر دیر دیرا نشتیاں کہ وس آرگنائز نہ واں، اے دانشورا کنگی ہیں، ہمیں دانشور روگی کنگی، گڑا ہمیں جی۔ صرف ہمیں نہیں کہ تا آرگنائز کتگاں یا ہما اسٹرگل اندرا پھر اندرا وقتا برو درا، کوہ چکا چک سیٹی ہیں، باز نہ ہمودا ترا بھی ہیں۔ تو دراہیں ڈیوٹی مرچی بلوچ دانشور ءِ گیں، دراہیں ڈیوٹی بلوچ دانشور ءِ گیں۔ دومی ہچ کسی ڈیوٹی نہیں۔ و ہمے کارا مردا کنگی، شعور دیگی، آرگنائز کنگی اور سٹرگل ءِ چکا سکین دیگی۔ باز جوان ڈاکٹر صاحب، تو اہمیں نکتہ خاص کر سماجی دیمروی بابت گو، آئیے علاج، آئیے طریقہ اور ہبند، تی باز باز منتوار، جوانیں خیال دیما آورتاں۔ جی، طاہرہ تو چو ڈاکٹر شاد مری حوالہ کو شعور و زانت میں مراکش مقصد ہم شعور ہیں، و تو یک مثال یہ۔ تو وتی اے دیمروی یا ترقی یا آوار بوگا سماجی حوالہ و ترا پیش داشتا، ترا چہ وڑیں مشکلات اتکا بنیادی او مشکلات تو چون مقابلہ کتا ہنی بابت، ہما چیلنجز؟ ما کسی نیمگا تو منا ہچ رکاوٹ نیست۔ پدا کہ شمے گیس سپورٹ بھی ملی، تو پشتا کہ شمے سیاد آں یا دومی آں، آ پدا دپ بند کنا۔ انکا چیزیں پجانا، بلے تئی دیما چو کھلم کھلا نہیں آیا۔ اے چیز تا، ایش بعد کہ پریکٹیکل لائف آتا گوں، بینگ اے جج، تو اودا منا بلاہیں چیلنج ات۔ بیکاز ما پریکٹسنگ لائر نہ بوتا گوں۔ ما تو صرف ایز اے اسٹوڈنٹ بکس ونتا، ایگزام کلیئر کو، ایشی بعد پبلک سروس کمیشن ایگزام آتا، آ ایگزام ما کلیئر کو۔ تو یک مطلب پریکٹیکلی چیز اشتا نیست۔ اودا کہ میں آتا ہوں تو اودا سینئر وکلا، من نام نہ گریں، شرط جتا کہ ایک مہینے سے زیادہ یہ میڈم نہیں چلیں گی، یہ چھوڑ کے چلی جائیں گی۔ تو اے توار منی گوشا کپت کہ منی کھڑکی دیما کورٹے اے میں گپ جنگا تا۔ تو ما وتی ریڈر گو، مانگو کہ ان کو ادھر سے ہٹا دو اور ان کو یہ کہو کہ میڈم کہتی ہیں کہ یہ آپ کے اختیار کی بات نہیں ہے۔ میں ایک ٹف اس سے ہو کر گزری ہوں، تو آپ اسے ہمیں آتے ایشی بعد اے منی دیما کہ میڈم شما یا غلطی بوتت مگ مگوشے کہ ما اشکتا وتی گوشا۔ تو اے وڑی چیزیں ہستت، لیکن ایشی کہ ثابت قدمی اور جذبہ، جذبہ باز کار کا۔ اگر تئی تا جذبہ ہستیں کہ منا اے کار کنگی ہیں، ما اے چیز دیما آتگ ہوں اور رکاوٹ آنا را ما کراس کنگی ہیں، ظاہر رکاوٹ ہستیں، بالکل بھی۔ من خاران شتگ ہوں، خاران ماحول، خاران مسائل، خاران سوشل لائف اودا نیستیں، بالکل۔ نوں کمو کے بہتر بوتا۔ اودا پدا گروپ نے گروپ، ما پدا اسکول شتگ ہوں۔ ما باقاعدہ ہائی کورٹ گوشتا کہ جی مجھے انویٹیشن، منا انویٹیشن رستگ اور پرائز ڈسٹریبیوشن ہے۔ تو من رایا۔ اے دا یک منی لائف ہما کنفائنمنٹ تا ہے، نہ آئیگ، نہ روگ، نہ چیز۔ فیملی منی کوئٹہ ہے۔ گوشی برو۔ ما مودا شتوں جنکانی کرا نشتے شو کہ ما ہم جج جوڑ بوت کن۔ ما گو بالکل پرچے نا۔ آ گوشی ما ٹیچر، ما گوشی بالکل، آ گوشی لیکچر، ما گو بالکل۔ تو آ پدا گروپانی گروپ منی، ما اجازت داتا کہ بیا منی لوگا۔ ہمودا منی اندارتا ایشانا ہاتھ مشورہ دات ہوں، آئی ماس آتگ ہوں، ما گوشی نا، وا انکا منا چے مالی حیثیت نہیں، ما اللہ برابر کا۔ اے تو کہ تئی دو چاں چیزیں آں، تو ایشی تا انچکا بچت کا کہ تئی جنک کے کار کایاں۔ تئی جنک تئی اوار کار کنگا کایاں، ماشاءاللہ کہ جنک کا۔ تو ما تو ہمیں چیزا ایشاں چے گوشنتے کہ راہشون داتا۔ ما ایشانا باقاعدہ مینٹلی پریپیئر کو کہ اے تعلیم، اے بنیادی چیزیں شمے دیما آئے کہ تعلیم میں بغیر ما ہچ کرت نہ کنی۔ تعلیم شعور تا، تعلیم ترا یک دماغی سوچ، صلاحیت دیاں کہ منا چے کنگی، شر و بد تمیز دیاں۔ اولی گپ تو ایش ہے، ترا معلوم بھی کہ چے پہ ما شر ہیں، چے پہ ما بد ہیں، یا اے منا چے گوشگ ہے، منا ادا چے ریپلائی دے گی، منا چے کنگی۔ تو اے پدا ما تو ہر کجا کہ بوتا ما کورٹ تہا، اگر فیمیل آتگا تو ما ہمودا ایشانا گو کہ بھئی آپ آئی ہیں، یہاں تک پہنچ گئی ہیں، تو اے کار شما اے وڑے پہ کنے، شما اے کنے۔ تو منا پدا تو بلوچے، تو چون آتگ ئے؟ تو بلوچے؟ بابا بلوچ انسان ہے، من شمے دیما نشتگ ہوں۔ ما بلوچ ہوں، بالکل بلوچ ہوں۔ ما بلوچی گپ جناں، ما گو ہاں بلوچی گپ جناں، بالکل۔ تو یقین کنے کہ آیانی چمانی کہ ہما وھدا کہ چمک آتا، چو روژن بوت کہ ما حیران بوتگ، تو منی دل وش بوت کہ ما کسا کوشش کرتا کہ راہشون بدیاں کہ دیما بیائے۔ سماج را بلے، سماج ما وت جوڑ کنا، سماج جوڑ کنا ما بھی۔ ہاں، دیکھ ما سماج یک نمائندہ ہوں۔ تو نمائندہ کہ وتی کار شریعت طریقہ پہ کنا، تو ما بے سمجھا کہ بلاہیں کارے کرتگا، بلاہیں کار کرتگا۔ اور الحمدللہ ما ہر کجا کہ بوتگوں، ما فیمیل را باز دیما آرگ کوشش کرتا، حالانکہ ریسٹرکشن بوتا، لیکن ما ریسٹرکشن ہر پابندی نہ کو۔ باز جوان۔ اے چیز۔ باز جوان۔ جی شرفدار، انچو اڑاند مشکلات باوجود طاہرہ وترا سر کتا و لازم انچو وقت ءَ وتی ڈیوٹی داتا۔ تو لازم سماج ءِ ہر یکے وتی کرد ءَ ہوار بی، ہوار کن تو ہما ہواری پہ سماج ءَ دیما با، انچو کہ سماج دیمروی واسطہ بازیں فیکٹر وتی جاگہ استاں، ایجوکیشن استیں، اویئرنیس استیں، زالبولانی دیمروی استیں، تو بازیں معاملات استاں۔ دوستین صاحب، تئی خیال ءَ ہڑان لتیں ڈاکٹر شاہ مری ءَ گوں لتیں تو وت چے سرپد بے، آ مشکلات چیاں، آوانی علاج چی بوت کن کہ مئے رفتار کہ تو گو سست ایں، آ تیز بی؟ جی۔ یک، دو قسم پیراڈائم انو دیما آتاں، دو قسم خیالات آتاں۔ یکے تو ایش انت کہ انفرادی لیول ءَ چو کہ مئے گوار قسم وتی ذکر ءَ کنگ ءَ کہ چہ طریقہ کسیں انسان سماج ءِ تہا کسیں اترا سسٹین کت کنت۔ اترا کسیں نا یک بہتر یک انسانے جوڑ کت کنت۔ اور اترا چہ طریقہ سہولت اترا وتی خاندان ءَ وتی چپ و چاگرد ءَ دات کنت۔ دومی قسم پیراڈائم ڈاکٹر صاحب ءَ گت کہ بالکل قسم تے میکرو لیول ءَ، مزن لیول ءَ گپ کنگ ءَ کہ سماج ءِ تبدیلی ءِ خاطر ءَ قسم یک مسلسل شعور ءِ قسم دارگ، یک جوانیں آرگنائزیشن ءِ آرگ اور ایک کنٹینیوس قسم جدوجہد ءِ۔ تو یہ سہ چیز ءَ قسم ڈاکٹر صاحب ءَ میکرو لیول ءَ گو اور انڈیویجول لیول ءَ قسم میڈم طاہرہ قسم وتی لائف ءِ ایگزامپل ءَ دا۔